صاحب سره یو بل دغه دی چې ډیر چانس دی چې تاسو وګټئ دا سلی چوک راواله تاسو سکول ټایم لګتا سره یاچ زاو اول بته کېدا ځل خدا سېش نه نه دواړه یو زیدي خدا یو فس نشته دی ها اوس چې دې زبتا دا سپیلینګ گیم دی ها نو زبتا سوارد زویم او تاسو لیکي او جوائنټ باندې لیکي دې بیل لیکي چې ما د پته لګي سایکالوجي دا خو زیب فیصل سایکالوجي استه کو سی دې ما دا ته ولوم یې دو کتابیں پڑھ لیتی تو آج تمہارا یہ حال نہ ہو کلاس کے موقع اگلے سر کس پہ یو پی فرق تے پکے نو یو ار کلاپ اینڈ ہٹ فلسفی دا ایچ ڈی اوکے سے شے دے تو ہے امپریس اور نو سری تو ہے ماول کے خیر دے یو سپیلنگ غلط تے یہ فیزیولوجی یہ فلسفی لکھا ہے کم تو ہے نہ نہ بیم غلط تے کنا خیر دے یار نو بس لگ چلی گی پکے نا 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 دبیام غلط لکھ لے دے دا کا ایچ ایم شی گنا دبیام وائی وائی وسر نہ راضی خیر دے نو بس سکے گی نو لگ دیر ایچ او جی کے سفر تے نو خیر دے ایچ پزے دے ما جی دی کلی نو بس ایک چیز سے بہت جنڈر بدل جاتے ہیں چیز دا غلط تے زکہ چیز نہ پکے او پاتے دے او زی وے چھ نہ دے غلط وہ اذا کنے غلط میں ایک بات بتا کو دے فیصل وچ تا خوس وچ دے یو لفظ جینڈر چینج نہ نہ اوور آل انٹینشن زما سے یو سپیڈ کی چڑی جی کہ یو اگے پیچھے شی ادر وائز آئی نیو دس پین اوور آل زما ورڈ سے او پک تا دی کی مسنگ شو او دبل او دڑی ر وڑا دا او بس او گورے دا سائلنٹ دا کنا دا بک ایکسٹرا رول اوکے چنت دا ڈاگ کیٹ سپیلنگ ہوا کرکٹ مو کھخ دے او گوری کرکٹ کم ٹیم ساسو فیورٹ دے اف کورس پاکستان نا پاکستان نہیں لاوا چائنا چائنا ہیں نا کمیونٹی نا میں دبا چائنا نا آسٹریلیا ول چائنا ول چائنا ول او لائک جاپان کے دیر پارٹیشن کو جاپان نے پراپر نیشنل ٹیم نے دے جوڑ نا نا غی نا خط خلا نہیں سرے بسا کم ٹیم دے زما چکم دے نو نیوزیلینڈ کرے ہا نو تا سو سولی گئی ویسٹ انڈیز یار ماتا یو سپیلنگ ہم ناراضی دا ولی وی پکنیش تخا مولی کر W E S T I N D I E S اوکے یس یس مام دا شیلی کلے دا اور ویسٹ انڈیز ویسٹ انڈیز دیز دے دا ڈی دے ڈی دا ڈی دے دا ڈی دا دا ڈی دا اٹس ڈی ناٹ ٹی پیزا او کنا ویتا ٹی لکھلے رے ار یو سیریس اوکے دا اٹ واز ڈی ناٹ ٹی تاسو بڑی زیه گا نا زی نو دس دے چھ دوستان کل کل دا فیملی ممبرز گوندی دا گیم ختم او دا گیم چھ دے دا زی وگٹھلو سو زی خیر دے یو سپیلنگ زمام ٹی کود رہے ہوگی کم یو ولی ویسٹ انڈیز پیز والا جوک آف دا ڈی نمو ٹریلر میڈ آگا خا یو گیم تاو گٹھل دا زی دا زی مالا خلاک دا خبر آگا چھو دا سینیما سر بزا باہر گورم کانا خود دے گا آگا نیچری لارو مکر دنے دے خا